بسم الله الرحمن الرحيم. إذا اليوم عندنا درس جديد، الدرس رقم 14، تنظيم ومعالجة البيانات. الدرس الأول Organisation et traitement des données. هدف التعلم ينظم ويعرض بيانات في جدول أو مخطط بالأعمدة أو مدرج أو مخطط بخط منكسر أو في قطاعات دائرية. L'objectif d'apprentissage, l'apprenant doit organiser des données dans des tableaux, des diagrammes en barres, des histogrammes, des graphiques à lignes brisées et des diagrammes circulaires. إذا غنشوفوا السؤال الأول يقول: قامت مريم ومجموعتها ببحث حول وسيلة النقل التي يستعملها كل متعلم أو متعلمة للالتحاق بالمدرسة، فقسموا العمل فيما بينهم حيث توزعوا على الأقسام وجمعوا المعطيات التالية: عدد الراجلين 70 راجل، عدد الراجلين رفقة أحد أقاربهم 10 راجلين، عدد مستعملي الدراجة 15، عدد مستعملي الحافلة 20. أعرض وأنظم المعطيات في جدول. ثم طلب منا هذه المعطيات يمكن عرضها في مخطط بالأعمدة أو في مخطط بقطاعات دائرية كالآتي. إذا أولا غادي ننظموا هذه المعطيات في جدول كما تلاحظون. وسيلة النقل، إذا عندنا العدد ديال الراجلون كما أعطي هنا 70، الراجلون رفقة أحد أقاربهم 10، مستعمل الدراجات 15، ومستعمل الحافلة 20. إذا يمكن أن نمثل هذا الجدول هنا في المخطط بالأعمدة. كما تلاحظون العمود الأخضر يمثل الراجلون وهم 70، العمود الأزرق يمثلون عدد مستعملي الحافلة وهم 20، والعمود الليموني أو الأحمر يمثل عدد راكبي أو مستعملي الدراجة، وأخيرا هذا العمود يمثل عدد الراجلين رفقة أحد أقاربهم. نلاحظ في المخططات بالأعمدة نلاحظ أن هناك عمود رأسي أو عمودي وعمود أفقي كما تلاحظون. بالنسبة للرأسي فيه العدد كم عدد الراجلون، وبالنسبة للأفقي فيه وسيلة النقل أو وسائل النقل. وهكذا مثلا عندنا هنا 70 بالنسبة لعدد الراجلون 70، إذا نمثله بعمود أخضر إلى غاية 70، وهناك علاقة تربط عمود وسيلة النقل مع عمود العدد. عندنا الراجلون الذين يمشون بالأرجلين، وهنا عندنا عددهم. نفس الشيء بالنسبة لعدد الراجلين رفقة أحد أقاربهم، إذا عندنا هنا العدد ديالهم 10 كما تلاحظون. هنا مستعملي الدراجات العدد ديالهم 15، وهنا مستعملي الحافلة هما 25. بالنسبة للتمثيل هذه المعطيات على قطاعات دائرية كما تلاحظون، فعندنا الأمر يتعلق بمجموعة من التلاميذ، وهم شريحة من التلاميذ وهم متعلمون ومتعلمات يلتحقون بالمدرسة يوميا. إذا وزعناهم على هذا الشكل. إذا الوحدة هي هذه الشريحة ديال المتعلمون الذين يدرسون في المدرسة، وزعناهم على هذا الشكل. ف70 تلميذ كما تلاحظون راجلون، 10 عدد الراجلين رفقة أحد أقاربهم، 15 عدد مستعملي الدراجات، و20 عدد مستعملي الحافلة. إذا كتلاحظوا هذه النسب هذه ممثلة كما تلاحظون في هذا القطاع الدائري. ثم ننتقل إلى السؤال رقم 2. Alors le tableau représente le nombre d'enfants qui préfèrent chaque fruit. Je complète chaque graphique. إذا هنا on a un graphique, on a deux graphiques.
premier, c'est un graphique des bras, comme vous voyez ici. Le deuxième, c'est un graphique des circulaires. Alors, ici, on a le nombre d'élèves. Le nombre d'élèves qui aiment les pommes, ce sont 10. Ceux qui aiment les oranges sont 5. Ceux qui aiment les bananes sont 6. Et ceux qui aiment les poires sont 7. Et ceux qui aiment les raisins sont 8. Alors, toujours, on a une ligne qui est verticale, qui représente le nombre d'enfants, et une ligne horizontale qui représente les fruits. Alors, ici, vous constatez ici que le nombre d'enfants qui aiment les bananes, c'est 10, qui aiment les pommes, c'est 10, qui aiment les oranges, c'est 5, qui aiment les bananes, c'est 6, qui aiment les poires, c'est 7, et qui aiment les raisins, c'est 8. Ainsi, on peut remplir le tableau suivant. Alors, pommes 10, bananes 6, orange 5, et 7 poires, et raisins 8. Alors, pour les pommes, c'est 10. Donc, il prend une grande partie ici dans ce graphique-là. Pour les bananes, c'est, comme vous le voyez ici, c'est 6. Pour les oranges, c'est 5. Pour les poires, c'est 7. Et pour les raisins, c'est 8. Alors, les raisins, il a une couleur, comme vous le voyez ici, verte. C'est 8 raisins. 8 élèves qui aiment les raisins. Alors, on passe à la page numéro 71. Alors, question numéro 3. Alors, السؤال رقم 3. هذا المخطط يبين نسبة نمو نبتة بالمليمتر من شهر ماي إلى شهر أكتوبر. فهو يشير إلى إلى نسبة نمو النبتة خلال فترات متساوية تفصل كل شهرين متتاليين، حيث بين شهر ماي ويونيو نمت النبتة ب3 ملم. ما هي الفترة التي نمت فيها هذه النبتة بأصغر طول؟ بكم نمت النبتة في فترة بين شهر غشت و تنبير. إذا عندنا مخطط كما قيل، عندنا هذا المخطط هذا، إذا فيه خط عمودي وخط أفقي. الخط العمودي نلاحظ هنا الطول ديال النبتة يمثل طول النبتة، وهو مدرج ب 2 ملم، 0 2 4 6 8 10 12. وهنا عندنا الشهور، وهنا عندنا شهر ماي، يونيو، غشت، يوليوز، غشت، شتنبر، أكتوبر. إذا هذا هو المخطط يبين نسبة نمو بالمليمتر من شهر ماي إلى أكتوبر، من ماي إلى أكتوبر، شهر 5 إلى شهر 10. فهو يشير إلى نسبة نمو هذه النبتة خلال فترات متساوية. إذا كما تلاحظون خلال فترات وكل شهر 0، عندنا 0 ماي، يونيو إلى آخره، حيث يبين فترات متساوية تفصل كل شهرين متتاليين. الفترات تفصل كل شهرين متتاليين، حيث يبين شهر ماي بين شهر ماي ويونيو، بين شهر ماي ويونيو. إذا هذه الفترة اللي كتفصل النبتة، نمو النبتة هنا حساب نمو النبتة في شهر ماي وحساب نمو النبتة في شهر يونيو. نمت النبتة ب3 مليمتر. إذا كما تلاحظون من شهر ماي ويونيو النبتة نمت ب3 مليمتر. ما هي الفترة التي نمت فيها النبتة بأصغر طول؟ الفترة اللي نمت بها النبتة بأصغر طول، إذا كتلاحظوا عندنا من هنا لهنا 3، من 3 تلاحظون. إذا من هنا من 3 لهنا عندنا 5، عندنا 2 ديال المليمتر. إذا هنا عندنا 3 مليمتر، هنا هودنا 2 ديال المليمتر. هنا من 2 المليمتر المليمتر واحد، هنا عندنا مليمتر واحد. إذا كانت عندنا هنا 5 شهر يونيو، كانت عندنا 5، ولكن ملي دزنا لشهر غشت ولات عندنا 6. إذا النمو ديالها كان قصير بزاف، يلاه مليمتر واحد. هنا من غشت لشتنبر سبتمبر هنا 2 ديال المليمترات، ومن شتنبر إلى أكتوبر ب4 مليمترات. إذا السؤال: ما هي الفترة التي نمت فيها النبتة بأصغر طول؟ الفترة اللي نمت بها النبتة بأصغر طول كما تلاحظون هي عندما نمت ب1 مليمتر بين يوليوز وغشت، بين يوليوز وغشت.
أي في عز فصل الصيف، في عز فصل الصيف بطبيعة الحال، لأن النبتة تحتاج إلى ماء كثير جدا. إذا في هذه الحالة فإنها تعاني النمو. يكون الجو حار، يمكن أن نستخلص هذه الخلاصة مثلا. السؤال الثاني: بكم نمت النبتة في الفترة بين شهر غشت وشتنبر؟ بين شهر غشت وشتنبر. إذا عندنا غشت هو هنا شتنبر، بكم نمت؟ إذا نمت بمليمترين. إذا هنا كتحدث عندنا 6 طلعات شهر شتنبر إلى 8 ديال مليمترات. إذا وأكبر فترة نمت فيها هذه النبتة هي ما بين شتنبر وأكتوبر، فقد نمت هذه النبتة ب4 مليمترات. ننتقل إلى السؤال رقم 5. السؤال رقم 5 يقول: Les données sont représentées dans un tableau et un histogramme. Ces données montrent l'âge des baleines que les scientifiques ont étudié pendant une semaine. Un histogramme est un graphique qui peut représenter la fréquence des données dans des intervalles égaux. Alors, on a ici 2 lignes. Comme vous le voyez ici, c'est la ligne de nombre de baleines. Ici, c'est les âges des baleines. L'âge des baleines. Alors, comme vous le voyez ici, on a les baleines qui ont de 0 à 9 ans. Alors, leur nombre est 4 baleines. Alors, donc, on a pris ces données-là pour 4 baleines. Et les âges entre 10 ans et 19 ans, on a, comme vous le voyez ici, 21 baleines. Entre 20 et 29 ans, on a 9 baleines. Entre 30 et 39, on a 7 baleines. Entre 40 et 49, on a 3 baleines. Et entre 50 et 59, on a 4 baleines aussi. Et entre 60 et 69 ans, on a 2 baleines. Alors, comme vous le voyez ici, donc on a pris des données. On a pris des données sur le nombre des baleines dans une surface dans l'océan. Donc, et vous constatez que le nombre de baleines varie selon les âges. Alors, voilà. Alors, l'intervalle, ça veut dire le nombre des années. Alors, entre 0, 1 et 9 ans, on a trouvé 4 baleines. On a trouvé 4 baleines, voilà. Entre 10 ans et 19 ans, donc, on a trouvé 12 baleines. 21 baleines, voilà. Et entre 20 ans et 29 ans, on a trouvé 9 baleines. Et entre 30 et 39 ans, on a trouvé 7 baleines. Entre 40 et 49, on a trouvé 3 baleines. Et entre 50 et 59, on a trouvé 4 baleines. Entre 60 et 69, on a trouvé 2 baleines. Alors la fréquence, c'est le nombre de baleines. Ici, c'est le pointage des baleines. Ici, c'est l'intervalle. Donc, on va voir les questions. Combien y a-t-il de plus dans le groupe d'âge de 20 à 29 ans que dans le groupe d'âge de 50 à 59 ans? Alors, 20 à 29 ans et 50 à 59. Donc, il y a une différence de combien de baleines? Alors, la différence, c'est 4. Quel est le groupe d'âge qui représente le plus grand nombre de baleines? Alors, le groupe d'âge qui représente le plus grand nombre de baleines est le groupe, le groupe de 10 ans à 19 ans. Alors, voilà. Ça, c'est le groupe d'âge qui représente le plus grand nombre de baleines. Quel est le groupe d'âge qui représente le plus petit nombre de baleines? Alors, le plus petit nombre de baleines, c'est le groupe des âges de 60 à 69 ans. Voilà. Combien y a-t-il de baleines dans le groupe d'âge de 30 à 39 ans? Alors, il y en a 7. Voilà, il y en a 7. Ainsi se termine la correction de la page 70 et la page 71. Et à la prochaine page, Inch'Allah. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. درس 14 تنظيم معالجة البيانات, organisation
et traitement des données. سنتمم تصحيح هذا الدرس، والصفحة إن شاء الله ستكون اليوم الصفحة 72 والصفحة 73. أهداف التعلم: ينظم المتعلم ويعرض بيانات في جدول أو مخطط بالأعمدة أو مدراج أو مخطط بخط منكسر أو في قطاعات دائرية. Objectif d'apprentissage: organiser des données dans des tableaux, des diagrammes en barres, des histogrammes, des graphiques à lignes brisées et des diagrammes circulaires. نشوفوا السؤال الأول قالوا لنا: انقل وأكمل يمثل جدول توزيع مصاريف أحمد خلال شهر والنسب المئوية التي تمثل المشتريات مقارنة مع مجموع المصاريف. إذن أمثل هذه المعطيات في قطاعات دائرية، أختار المخطط المناسب. إذن طلبوا منا باش ندخلوا مجموعة من المعلومات توجد هنا بالجدول، ناخذ لها واحد مخطط مناسب هنا. إذن يمثل جدول توزيع مصاريف أحمد خلال الشهر والنسب المئوية التي تمثل المشتريات مقارنة مع مجموع المصاريف. إذا المشتريات: كتب، مجلات، أقراص مدمجة، مصاريف. النسب المئوية عندنا 40 25% 40% 25% 25% 10%. إذا طلبوا منا باش نختاروا المخطط المناسب. إذا لو بغينا نختاروا المخطط خصنا نشوفوا النسب المئوية. إذا عندنا هنا 40، عندنا هنا 25 ثم 10، بمعنى عندنا واحد النسبة كبيرة بزاف، ثم عندنا 25 نسبتان متساويتان، ثم نسبة صغيرة جدا وهي الخضراء. وبطبيعة الحال تلاحظوا الخضراء هي أصغر نسبة عندنا فيهم ب4. ثم عندنا جوج ديال النسب متقاعدة، عندنا 25. إذا خصنا نقلبوا على 25. إذا لاحظوا عندنا حمر. إذا لاحظوا إذا غنديروا 25 هنا و25 هنا زائد 10 هنا. إذا اش بقى لنا الكتاب. إذا الكتاب كياخذ يعد المساحة كاملة 40%. إذا ننتقل إلى السؤال رقم 2. هذا المخطط بخط منكسر يمثل عدد التسجيلات في مدرسة ابتدائية خلال 5 سنوات. إذا عندنا هذا المخطط أو هذا الرسم المبياني اللي في خط منكسر، والرسم المبياني كما قلنا يتكون من مستقيمان ضروري كنلقاو فيهم مستقيم عمودي ومستقيم أفقي. بالنسبة للمستقيم العمودي فيه هنا عدد المسجلين الجدد بالنسبة للمدرسة الابتدائية خلال 5 سنوات، وهنا بالنسبة للسنوات ابتداء من 2015 2016 2017 2018 وانتهاء ب 2019. إذا كتلاحظوا عندنا التدريجات هنا 0 200 400 600 800 1000 1200. إذا التدريجات ب200. أضفنا هذه 100 فقط لنسهل علينا عملية إيجاد الأجوبة بطريقة سلسة وسهلة. إذا غادي نشوفوا أولا غنشوفوا الأسئلة المطلوبة. ما عدد المسجلين الجدد بين 217 و 218؟ إذا غنشوفوا 217 و 218 شحال من تلميذ سجل. إذا هنا هذا هو كما لاحظتوا عندنا درت انا هذا الخط هذا بالأزرق، هذا المكان هذا من هنا من هذه النقطة لهذه النقطة، أي من 2017 ل 2018. كنلاحظوا 2017 كان عندنا 800 تلميذ، 2018 صبح عندنا 900 تلميذ. إذا عندنا إضافة ديال 100 تلميذ. إذا عدد المسجلين الجدد من 2017 2018 هو 100 تلميذ. في أي سنة ارتفع عدد المسجلين ب 300؟ إذا عندنا عدد المسجلين ارتفع ب 300. إذا لاحظنا هنا عندنا 500 600 700. إذا تزادوا غير 200 هنا عندنا من 700 ل 800 كما تلاحظون تزادوا 100. هنا عندنا من 800 ل 900. هنا عندنا من 900 ل 1200 أو 1200. إذا هنا ازدادوا 300 تلميذ وهو المطلوب في السؤال. في أي سنة ارتفع عدد المسجلين ب 300؟ إذا في سنة 2019. إذا نحيد هذا الواحد هذا راه درت 20919 نحيد هذا الواحد 2019. السؤال الثالث: ما الفرق بين عدد المسجلين سنة 2019 وعدد المسجلين سنة 2015؟ إذا غنشوفوا الفرق بين عدد المسجلين سنة 2015 وسنة 2019. إذا الفرق هو هذا كامل.
2015 شحال كان عندنا من مسجل؟ كان عندنا 500 مسجل. و2019 شحال ولا عندنا 1200 مسجل. اذا الفرق بين 500 و 1200 يعني طلبوا منا الفرق بين 2019 و 2015 مسجلين بين هذه السنوات او بين هذه السنتين. اذا الفرق بين 500 تلميذ و 12 تلميذ و 1200 تلميذ وهو 700 تلميذ. ننتقل إلى السؤال رقم 3. السؤال رقم 3 يقول: يمثل الجدول نوع الفواكه المفضلة لدى عينة من الأطفال، أكمل ملء المعطيات في المخطط دي الأعمدة. ما الفاكهة المفضلة لدى أكبر عدد من الأطفال مع عدد الأطفال الذين يفضلون البرتقال؟ إذا إلى لاحظنا إذا عندنا هنا مجموعة من المعطيات. إذا بعض التلاميذ كيفضلوا فاكهة على أخرى. إذا طلبوا منا باش نشوفوا داروا لنا المعلومات في الجدول كما تلاحظون. إذا عندنا هنا الفواكه، هنا عندنا عدد الأطفال. إذا الفواكه: عدد الأطفال الذين يحبون التفاح 17، عدد الأطفال الذين يحبون الموز 14، عدد التفاح الذين يحبون البرتقال 11، عدد الأطفال الذين يحبون الإجاص 11، عدد الأطفال الذين يحبون المشمش 8. إذا المجموع ديال عدد الأطفال هو 61 طفل. إذا غادي نشوفوا الآن الأسئلة. أكمل المعطيات في المخطط. إذا المخطط غنكملوا المعطيات. كنلاحظوا عندنا هنا التفاح 17. إذا 17 مشات حتى التدريجة ديال 17. بالنسبة للموز عندنا 14. إذا الموز 14 لاحظتوا عندنا 14 هنا. إذا ثم بالنسبة للإجاص عندنا 11. هو الإجاص عندنا 11. إذا غنمشيو ل 11 هنا. إجاص كيساوي ماذا؟ كيساوي البرتقال تا 11. إذا أنا كتبت هنا أورانج بالفرنسية. ثم عندنا أخيرا المشمش اللي كيساوي 8، وكتبت لي أبغيكو بالفرنسية. إذا تيساوي 8 ديال الأطفال كيحبوا المشمش. إذا ها هي 8 ديال الأطفال كيحبوا المشمش و11 طفل كيحب البرتقال. ما عدد الأطفال الذين يفضلون البرتقال؟ كما تلاحظون 11. ما هي الفاكهة المفضلة لدى أكبر عدد من التلاميذ؟ هي التفاح اللي هو العدد ديال التلاميذ 11. 17 تلميذ كيفضلوا التفاح وهو أكبر عدد في هذه الأعداد ديال التلاميذ. غندوزو السؤال رقم 1 من الصفحة 73. نعم. أولا: هذه نتائج بحث ميداني هم عينة من 1800 شخص أجابوا عن سؤال. الذين أجابوا عن السؤال بنعم 894، الذين أجابوا بلا 604، بدون رأي 302. أنشئ مخططا بالأعمدة يمثل هذه النتيجة. إذا خصنا ندير واحد المخطط بالأعمدة كيمثل هذه النتيجة ديالاش. إذا عندنا عدد المستجوبين أي الذين طرح عليهم السؤال. هنا كاين المجموع هو 1800. إذا الذين أجابوا بنعم اللون الأخضر، الذين أجابوا بلا اللون الأحمر، والذين أجابوا بدون رأي 302 درناهم باللون الأزرق. إذا هذا هو المخطط ديال الأعمدة. إذا الآراء أو الأجوبة: بدون رأي 320، الذين أجابوا بلا 604، الذين أجابوا بنعم 894. لاحظتوا درت تدريجات أنا ب 320 هنا. إذا من هنا 320 الضعف ديال 320 تقريبا 604. إذا التدريجة ندرجوا كيف بغينا. المهم يجب أن يكون مخطط الأعمدة واضح للعيان. إذا كما تلاحظون، إذا هنا بالنسبة للون الأزرق بدون رأي واللي هما 320 ما عطاوش الرأي ديالهم. اللون الأحمر 604 بلا أجابوا بالرفض. ثم اللون الأزرق 894 أجابوا بالقبول أو بالإيجاب أو بنعم. ننتقل إلى السؤال رقم 2 في قسمين 18 بنت و 12 تلميذ. اكتبوا العدد الكثير الذي يمثل نسبة البنات ثم العدد الكثير الذي يمثل نسبة الأولاد. أمثلوا هذه المعلومات في مخطط بالأعمدة. إذا عندنا 18 تلميذ و18 تلميذة. قال لك اكتب العدد الكسري الذي يمثل نسبة البنات ثم العدد الكسري الذي يمثل نسبة الأولاد. بالنسبة لكتابة العدد الكسري هناك مجموعة من الأعداد الكسرية التي يمكن أن نكتب بها هذا التمثيل. إذا إلا شلنا 18 و12 إذا عندنا 30 تلميذ كما تلاحظون. عندنا 30 تلميذ ما كل مربع يشير إلى تلميذ واحد. إذا عندنا 12
اذا بالاحمر 12 تلميذ، وبالخضر هذا اللون هذا درنا تلميذات 18 6 و6 و6 18 من 30 تلميذ، و6 و6 12 من 30 تلميذ. اذا كما تلاحظون الكسر اللي درناه هو 12 على 30 بالنسبة للتلاميذ، و18 على 30 بالنسبة للتلميذات. يمكن تمثيل كذلك هذه النسبة 12 تلميذ على 30، يمكن نقولوا 6 على 15 مثلا، 12 قسمة جوج 6 على 15، 6 على 15 ديال التلاميذ. يمكن نقولوا قسمة جوج هنا 9 على 15، أو يمكن اعتبار أن هذا اللون هذا نقسموه حنا غير لا قسمنا على 6 هنا يمكن نقسموه على جوج، بمعنى جوج على 10. إذا كتلاحظوا كل جوج تلاميذ غنعطيهم، كل 3 تلاميذ غنعطيهم خانة كبيرة، هنا 3 وهنا 3، درنا غير جوج خانات. إذا 6 على 30 هي جوج على 10 قسمنا على 3، قلنا 3 6 قسمة 3 جوج، 30 قسمة 3 10. لا يمكن ثاني نديرو كسر جوج على 10 كيمثل 6 تلاميذ هنا و6 تلاميذ هنا، أي 12، أي غتولي عندنا 4 على 10. نفس الشيء بالنسبة للتلميذات غتولي عندنا 6 على 10. أو يمكن أن نعتبر هذا واحدة 6 وحدة، و6 وحدة هي جوج على 5 قسمنا على 5 كما كتلاحظوا عندنا 6 و6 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 5 مرات هي 30 قسمنا على 5. إذا جوج على 5 حتى هو كسر يمثل عدد الأطفال، و3 على 5 عدد البنات وعدد الذكور، و3 على 5 يمثل عدد البنات. إذا هناك أعداد كسرية كثيرة لتمثيل هذا العدد. ننتقل الآن إلى المخطط بالأعمدة. المخطط بالأعمدة كما تلاحظون درجته إلى 30. إذا عندنا هنا 30 تلميذ كما تلاحظون تدريجات بواحد واحد واحد واحد. إذا حسبنا هنا 12 تدريجة ودرنا الذكور، نسبة ديال الذكور، هنا 18 تدريجة ودرنا نسبة ديال الإناث. كما تلاحظوا الإناث الذكور، هنا نسب الذكور والإناث، هنا 30 تلميذ. إذا 12 تلميذ من 30 و18 تلميذ من 30. إذا 12 على 30 كسر 12 على 30 إلا بغيتو، و18 على 30 إلا بغيتو. إذا ننتقل إلى السؤال الموالي بالفرنسية. Le graphique en barre représente le nombre de timbres de 4 pays différents que Sarah a collecté. Quel graphique circulaire représente le mieux les informations du graphique en barre? Alors ici on a le nombre des timbres, ici on a les pays. Et voilà le graphique en barre, voilà les barres. Donc ici on a les timbres du Maroc, ici il a 90 timbres de Maroc, ici 30 timbres de l'Italie, ici alors on a 60 timbres de la France, et ici 60 timbres de l'Espagne. Alors pour répondre à la question quel graphique circulaire représente le mieux les informations, alors on regarde que le graphique circulaire qui représente bien ce graphique en barre, c'est le graphique qui a la couleur verte et la couleur orange, et leur partie est égale. Donc voilà, cette partie-là et cette partie-là sont égales. Voilà, c'est bien. Donc ici aussi, ils sont égales. France et Maroc. France et Espagne, ici aussi, ils sont égales. Alors, qu'est-ce qu'on va choisir? Donc, on va voir la partie qui est celle du Maroc, qui est la grande. Donc, 60. Donc, ici, on a 90. 90, donc, plus le tiers de 60. Hein? Alors, voilà le tiers de 60, voilà le tiers de 60, ça c'est le tiers de 60, il est en bleu. Alors c'est plus 30, c'est plus 30, voilà, c'est bien. Donc ici, on n'a pas une représentation de 30, on a plus que 30, la même chose ici et la même chose ici. Donc le mieux représenté et le meilleur graphique circulaire qui représente les informations du graphique en barre, c'est le
premier à gauche. Voilà, ici, regardez bien. Donc ici, qu'est-ce qu'on a? On a 60. On a 60. Il reste 60 et 60, c'est 120. Donc ici, 120, ici, 120. Hein? 120 et 120. Alors que qu'on trouve ici le demi de 60. Alors, ce bleu est le demi de ce vert. Alors, ça veut dire ici, c'est 30. Et ici, c'est donc 30 de 120. Qu'est-ce qu'il reste? Il reste 90. Donc, ça, c'est le mieux adapté à ces informations et le mieux représentatif de ces informations. C'est la graphique circulaire qui est ici en gauche. C'est bien. Donc, on va passer à la question numéro 4. J'utilise l'histogramme et je réponds aux questions. Voilà, on a un histogramme. Donc, on a ici, verticalement, je m'excuse, horizontalement, on a le nombre des visiteurs. Et ici, verticalement, on a l'âge des visiteurs. Alors, vous constatez ici, le nombre des visiteurs varie entre 0 et 120. Donc, on a une gradation de 20 personnes. Donc 0, 20, 40, 60, 80, 100, 120. Et ici, les âges de ces visiteurs qui varient entre 0 et 99 ans. Alors, pour les visiteurs qui ont le grand nombre qui ont visité, donc le grand nombre de visiteurs, c'est qui ont l'âge de 45 et 59. Et le nombre de visiteurs qui est l'inférieur, c'est entre 75 et 89, qui est de l'ordre de 30 visiteurs. Alors, on va répondre aux questions. Alors, la question, combien de visiteurs entre 15 et 29 ans? Alors, 15 et 29 ans, voilà, 15 et 29 ans. Alors, combien on a de visiteurs? On a 40. Alors, c'est 40. Quel groupe âge a enregistré 60 visiteurs? Alors, 60 visiteurs. Alors, quel est le groupe âge qui a enregistré 60 visiteurs? Le groupe d'âge, c'est entre 60 et 74 ans. Voilà. Combien y a-t-il de visiteurs de 30 à 40 ans de plus que le visiteur de 75 à 89 ans? Alors 30 à 44. Voilà. On a 80. Alors que 75 et 89 ans, on a 30 visiteurs. Alors, on va faire la différence entre eux. Donc, la différence, c'est 80 moins 30, ça donne 50. Alors, quel est le nombre total de visiteurs de zoo en ce jour? Alors, ce sont des visiteurs de zoo. Donc, on va chercher le total. On va faire l'addition. Hein? L'addition de 30 plus 40, voilà, plus 50. Alors, on a aussi 50, voilà, 50. Plus 60, voilà, le 60, voilà. Plus 80, voilà, le 80. Plus 90, voilà, le 90. Ça donne 350 visiteurs du zoo en ce jour-là. إذا ننتقل إلى خلاصات ونتائج كما تلاحظون. دونك شفنا 4 ديال المخططات. كاين هذا المخطط لا غرافيك سيركولير، نستعمل المخطط القطاعات الدائرية، يسمى مخطط القطاعات الدائرية. كاين ليستوغرام نسميه المدرج اللي تبين تردد البيانات. كاين لا غرافيك لين بريزي، كاين نستعمل مخطط بخط منكسر. كاين لا غرافيك اون كاين نستعمل مخطط بالأعمدة. وهنا الأسباب ديال الاستعمال ديالهم. نستعمل المخطط بالأعمدة عندما نستطيع تعداد البيانات وإجراء مقارنة بينها. نستعمل المخطط بخط منكسر لتبيين التغيير في الزمان. نستعمل المدراج لتبيين تردد البيانات التي تحدث في فترات زمنية متساوية. نستعمل المخطط القطاعات الدائرية عندما تكون البيانات تنتمي إلى الكل. هنا عندنا بعض المصطلحات باللغة الفرنسية، والخلاصة والنتائج توجد في كراسة المتعلم. وبهذا نكون قد انتهينا تصحيح الصفحة رقم 72 والصفحة رقم 73، وإلى اللقاء إن شاء الله في الدرس القادم. والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.